هڪڙو شعر چوندس، ڪنهن اردو شاعر جو آ، تقدير ني محبت ني عشق ني، تقدير ني محبت ني عشق ني، جس ني ڀي چاها ميرا تماشا بنا ديا. تماشا واحد ماڻهو آ جيڪو عشق جي ري ايڪشن کي به ڪيش ٿو ڪرائي. ها سائين شعر ڪهڙو هيو؟ ڪوئي نه ڪنهن جو هتي قرضي ٿئي محبوب تنهنجي به مرضي ٿئي. واه سائين واه. ڪوئي نه ڪنهن جو هتي قرضي ٿئي محبوب تنهنجي به مرضي ٿئي. تون پيار ڪرين ته به اکين تي، اظهار ڪرين ته به اکين تي، تون دل جي بدلي دل وٺي واپار ڪرين ته به اکين تي. تون سڏي سيني لاء جي منٺار ڪرين ته به اکين تي، تون مون سان ملڻ لاء مٺا سينگار ڪرين ته به اکين تي، تون دروازي جي اوٽ منجهان ديدار ڪرين ته به اکين تي، پر اهو ديدار جاري رکجان. ديدار اهو جاري رکجان ۽ پيار اهو جاري رکجان ارشاد جي اها عرضي اٿئي باقي محبوب تنهنجي به مرضي. توسان محبت منهنجي سرس اٿئي. توسان محبت منهنجي سرس اٿئي، جي دل ۾ ٿورو ترس اٿئي، مون کي پاڻ سان ائين رکي ڇڏ نه جيئن جهوليء ۾ ئي پرس اٿئي. پنهنجي هٿ جي مون کي چوڙي ڪر يا جيون جي تون موڙي ڪر، رڳو مون سان کلندي ملندي ڪر، ڀلي محبت جانان ڪوڙي ڪر. وارن ۾ ويڙهي رک رڳو، منهنجي دل کي ڇيڙي رک رڳو، پنهنجي جلون سان اي جانيئڙا، منهنجي ڪل کي ٿيڙي رک رڳو، مان پرزا پرزا ٿي ٿو وڃان، منهنجي محبت ميڙي رک رڳو. هن دل کي ڀلي رانديڪو ڪر پر راند کي ريڙهي رک رڳو. هي پيار جي پوک پچي پوندي محبت سان کيڙي رک رڳو. ان محبت ۾ ئي سرسي اٿئي باقي محبوب تنهنجي مرضي. بند ڪريس ڪٿان ٿيندس. مان پاڻ حيران ٿيندو آهيان ته هي ايڏو وڏو ڊگهو شعر ياد ڪيئن ڪندو آهي. هتان کان بٽڻ وٽڻ ته نه اٿس. مان توکي چيان پيو بٽڻ ڏسس ڪٿان. شعر جو اڃا اڌ ٿيو آهي. اڃا اڌ آ. اڃا اهو تعارف هيو شعر جو. چئو ته ٻڌايانو. ادا هاڻي اسان وٺنداسين بريڪ پوء محبوب تنهنجي مرضي ٿي. بريڪ. بريڪ تي به شعر آ. بابا بريڪ پهريان ڪر چيڪ ته فيل ته ناهي. نه سائين نه فيل ناهي اسان نئون بريڪ آئل وجهرايو آهي. ادا ارادو آ نيڪ وٺون ٿا هڪڙو بريڪ. واه واه سائين واه. ارادو آ نيڪ وٺون ٿا بريڪ.